حضرت مولانا محمد یحییٰ عباسی صاحب کوں دعوت خطاب ݙیندا پیاں۔ توجہ نال انہیں دی گفتگو کوں سماعت فرمیسو، دل دماغ ہنے دو رکھ ٻہو تے توجہ نال سماعت فرماؤ۔ سوہݨا جیہا نعرے دا جواب ݙیو جا، نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ اچی آواز نال نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ شان صحابہ۔ زندہ باد۔ عظمت صحابہ۔ زندہ باد۔ حضرت مولانا محمد یحییٰ عباسی صاحب۔ زندہ باد۔ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. حضور آئے تو سرِ آفرینش پا گئی دنیا۔ حضور آئے تو سرِ آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا۔ ستے چہروں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا۔ حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ ہم نے ہر دور میں تقدیسِ رسالت کے لیے، ہم نے ہر دور میں تقدیسِ رسالت کے لیے وقت کی تیز ہواؤں سے بغاوت کی ہے۔ توڑ کر سلسلۂ سیاست کے فسوں کو ہم نے اصحابِ پیمبر سے محبت کی ہے۔ حالات کے قدموں میں قلندر نہیں گرتے، ٹوٹیں جو ستارے تو زمیں پر نہیں گرتے۔ گرتے ہیں سمندر میں بڑے شوق سے دریا، لیکن کسی دریا میں سمندر نہیں گرتے۔ میرے انتہائی واجب الاحترام، قابلِ صد اعزاز، ذی قدر علماء کرام، حاضرینِ محفل، مختلف برادریاں دے میرے بزرگو اور نوجوانو، سب توں پہلے میں تہاݙا شکریہ ادا کرینداں کہ تساں اپݨا قیمتی وقت کڈھ تے ساݙیاں ڳالھیں سݨݨ آئے وے۔ اور ول اوں توں بعد میں شکر گزار ہاں حضرت مولانا قاری عبدالرزاق صاحب دا، حضرت مولانا قاری کلیم احمد صاحب دا، اور بھائی محمد عمران صاحب دا، مفتی محمد سلمان صاحب دا، سارے دوستیں دا، اور تساں سارے حضرات دا کہ تساں ایں پروگرام دا اڄ انعقاد کیتے۔ تہاکوں پتہ ہے آخری ہک ݙو ݙیہاڑاں بچیاں کھڑے تے مہینے توں اتے تھی ڳئے ساکوں ہک کمپین چلیندے تے ݙینہہ اچ 20، 20، 25، 25 جلسے کریندے۔ گلے دی حالت تہاݙے سامݨے ہے، بڑی مشکل نال ٻلیندا کھڑاں۔ ݙو ترے چھوٹیاں چھوٹیاں ڳالھیں تہاݙے نال کرݨیاں ہن 5 توں 7 منٹ اچ۔ اوں توں بعد اجازت چاہسوں، اڳوں ٻہوں سارے پروگرام ہن، کیونکہ کل آخری ݙینہہ ہے کمپین دا۔ ٻہوں سارے امیدوار میدان اچ ہن۔ ہر امیدوار تہاݙے کولوں آیا ہوسی، اوسی، ایں کمرے چ آوازاں بند کرو، اوسن تہاݙے کولوں اور آ تے ووٹ منگسن۔ میں وی تہاݙے کولوں ووٹیں واسطے آیا۔ ہر امیدوار جیڑھے ویلے تہاݙے کولوں آوے تاں سوچݨ دیاں ݙو چار ڳالھیں ہوندیاں جو ایں امیدوار دا تعارف کیا ہے۔ پوری توجہ کرائے، 5، 7 منٹ صرف۔ ایندا تعارف کیا ہے، کون ہے؟ ݙوجھی ڳالھ ہوندی ہے کہ ایں بندے دا اخلاق تے کردار کیا ہے۔ تریجھی ڳالھ ہوندی ہے کہ ایں بندے دی کوئی سابقہ خدمات کیا ہے۔ چوتھی ڳالھ ہوندی ہے کہ اے بندہ اگر ایم پی اے بݨ ویندے تاں ایندے نظریات کیا ہن، عزائم کیا ہن، وعدے کیا ہن، کرݨا کیا چاہندے۔ اے چار ڳالھیں سوچݨ دے ہوندن ووٹ ݙیوݨ توں پہلے۔ پہلے نمبر تے آؤ، میݙا تعارف او کراوݨ دی ضرورت کائنی۔ الحمدللہ میکوں پاکستان دا ٻچہ ٻچہ نہیں ڄاݨدا، میکوں عرب و عجم، یورپ، افریقہ، کینیڈا دا ٻچہ ٻچہ ڄاݨدے۔ اللہ پاک تہاݙے ایں بھرا دے ڈنکے پوری دنیا اچ وڄائن۔ الحمدللہ دین دی وجہ نال، اللہ رسول، صحابہ تے اہل بیت دی عظمت دے ڈنکے دی وجہ نال۔ اوں توں بعد ݙٹھا ویندے کہ ایں بندے دا اخلاق تے کردار کیا ہے۔ میں پچھلے 38 سالیں توں میدان وچ ہاں۔ ہر چوک چوراہے وچ، ہر شہر وستی دیہات وچ روزانہ میݙے 20، 25 پروگرام ہوندن۔ ہر جاہ تے چیلنج ودا کرینداں کہ پورے علاقے وچوں میݙا ہک مدعی گھن آؤ، جیڑھا آکھے یحییٰ عباسی میݙے نال زیادتی کیتی ہے، میݙے اتے کوڑا پرچہ کرائے، میکوں ڈھکوائے، میکوں ٻدھوائے، میکوں کٹوائے، میݙی چوری کرائی ہے، میکوں بھونگا ݙیوائے، یا میں ایں کنوں کم چا تے ڳیاں، ایں تھاݨیدار، پٹواری یا تحصیلدار کنوں میݙی رشوت بھروائی ہے، یا ایں میکوں اپݨی زبان نال مندا کڈھے، ہیں میں دو انڳل دا اشارہ کیتے، اگر ہک مدعی آ ونڄے الیکشن کائنا لڑساں۔ اے دعویٰ کوئی ٻیا کینڈیڈیٹ تاں کرے جو ہر وستی چوں 20 مدعی نہ ݙیواں تاں میکوں آکھے۔ ہر وستی وچوں۔ میں ہر جاہ تے چیلنج کریندا وداں کہ میں عزت دے باوجود، دولت دے باوجود، شہرت دے باوجود، پروٹوکول دے باوجود، عہدیاں دے باوجود، 5 سال جتوئی شہر دا ناظم رہݨ دے باوجود، اگر میں کہیں ہک غریب نال، شریف نال، دین آلے نال کوئی زیادتی کیتی ہووے، انڳل دا اشارہ کیتا ہووے، میں تہاݙے ووٹ دا حقدار کائنی۔ لیکن اگر 38 سال اچ میݙا ہک مدعی نہ ہووے تے مارکے دے ہزاراں مدعی ہوون، ول گھر ٻہہ تے سوچائے جو تہاݙے ووٹ دا حقدار کون ہے۔ میں تاں ایں توں وی اڳلا چیلنج کریندا رہنداں کہ الحمدللہ تہاکوں پتہ ہے میݙے ادارے ہن، میݙے کاروبار ہن، میݙے دیرے تے ملازم ہن، ہاں، مدرسے اچ ملازم ہن۔ میں کم از کم 100 بندے کوں مہینے دی تنخواہ ݙینداں۔ میݙا کوئی ہک نوکر ہی نہیں آکھ سڳدا کہ یحییٰ عباسی اڄ تک میکوں اپݨے منہ نال مندا کڈھیا۔ میݙا نوکر ہی کائنا آکھ سڳدا، انشاءاللہ۔ اے ہے میݙا اخلاق تے کردار جو 38 سال تھی ڳئے علاقے اچ رہندے، میݙا ہک مدعی کائنا ہوسی۔ ہاں، اے کوئی آکھ سڳدے یحییٰ عباسی ٹوپی ایں پیندے تے اوندی تسبیح ایں ہوندی ہے تے اوندی انگوٹھی ایں ہوندی ہے تے اوندے کپڑے ایں ہوندن تے اوندی گݙی ایں ہوندی ہے۔ او ول میں ہتھ ٻدھ تے آہدا رہنداں، پاس کر یا برداشت کر۔ ٹھیک ہے۔ اے کوئی کائنا آکھسی کہ میکوں تھپڑ ماریس، کھلا ماریس، بچا ماریس، مندا کڈھیس، دھکا ݙتس، پرچہ کرایس، ڈھکوا ݙتس، ٻدھوا ݙتس، چوری کروائیس۔ انشاءاللہ میݙا اے مدعی کائنا ہوسی۔ باقی اللہ جمیل یحب الجمال، اللہ آہدے میں آپ ہی سوہݨا، میکوں سوہݨپ پسند ہے۔ سبحان اللہ۔ ایں واسطے اے چھوٹیاں چھوٹیاں چیزاں میݙے کجھ پیٹی بھرا نوٹ کریندن، ٻیا تاں کوئی ڳالھ ہی نہیں لبھدی۔ ٻولیندے ݙاڈھیاں دوربینیاں لیندن۔ جیڑھے ٻی کوئی نہ لبھے ولا اتھیں تسبیح ٹوپی تے آن کھڑدن چھوہر۔ ٹھیک ہے، ایں واسطے اے وی میں آہدا کھڑاں۔ اڳلی ڳالھ غور نال سݨائے کہ اگر 38 سال دی میری خدمات اچ ہک بندہ آوے جیڑھا آکھے میں یحییٰ عباسی دی کوٹھی تے ڳیاں، ایندے دیرے تے ڳیاں، ایں وݙے لوکیں آلی کار ٻہہ تے میکوں ہک ہتھ نال سلام کیتس، اٹھی تے میکوں ڳلکڑی کینسی پاتی، اگر کوئی میݙے ہک ہتھ دا مدعی آ ونڄے، ولا ای الیکشن کائنا لڑساں۔ کرے کوئی ٻیا چیلنج اے کینڈیڈیٹ۔ ݙوݙے ݙینھ۔ اے ہݨ الیکشن دے ݙینہہ صرف تہاݙے کپڑے پاڑی ویندن، ڳلکڑیاں پا پا تے۔ جیتن بھاویں ہرن، ولا انہیں لبھݨا کائنی۔ ݙینہہ دا گم، رات دا ٹن۔ ہے پکی ڳالھ کائنا؟ رات دا ونڄو ٹن، ݙینہہ دا ونڄو گم۔ 74 سالیں توں تہاکوں لٹݨ پئے۔ 74 سالیں توں۔ روڈ تہاݙے کھا ڳن، نالیاں تہاݙیاں کھا ڳن، ڳلیاں تہاݙیاں کھا ڳن، رستے تہاݙے کھا ڳن، کھالے تہاݙے کھا ڳن، پلاں تہاݙیاں کھا ڳن۔ اتھوں ملدے کارپیٹ روڈ تہاکوں ݙیندن، سادہ روڈ، فنڈ ہوندے کروڑ روپیہ، 70 لکھ کھا ویندن، 30 لکھ لاندن، اوہو ول پوری برادری کوں مل گھدی کھڑے ہوندن۔ تیکوں روڈ نہیں ݙتا، تیکوں سولنگ نہیں ݙتی، ووٹ نہیں ݙیندا، پیو دی جائیداد اچوں ݙتی۔ جݙݨ جیب اچوں ݙیوے ولا احسان جتاویں۔ سرکاری خزانے دی ہئی، کروڑ اچوں 80 لکھ کھا ڳئی، 20 لکھ لئی، اڄݨ ساکوں مل گھدی کھڑی۔ ول اوں توں بعد ݙٹھا ویندے، اے میں تہاکوں ݙسین اپݨے اخلاق۔ اوں توں بعد ݙٹھا ویندے کہ ایں بندے دی خدمات کیا ہے۔ اے عوام دا خادم ہے، ایندا کوئی خدمت دا جذبہ ہے، اڄ تک کیتا کیا ہے؟ الحمدللہ، میں 2001 توں 5 تک جتوئی شہر دا ناظم ریہاں، توجہ میں دو، 2 توں 5 تک، ابا مولویاں دے ٻال ہن، لاݙلے ہوندے رہݨ ݙے۔ 2001 توں 2005 تک میں جتوئی شہر دا ناظم ریہاں۔ سردار صاحبان کوں ہرایا ہم، جتوئی کوں، جنہیں کوں فخر ہوندا کہ جتوئی اساں کوئی نہیں ہرا سڳدا، ساݙا گھر ہے۔ میکوں ہی آہدے ہن، عباسی صاحب آ غلطی کریندا پئے۔ اساں اڄ تک مولوی لقمان کوں نہیں بݨݨ ݙتا، توں تاں کل دا چھوہر ہے۔ میں کہیا انشاءاللہ مچھر ہی فرعون کوں مار گھتیندا رہندے۔ ہیں؟ میں کل دا چھوہر ہاں تاں تہاکوں ݙکھیساں کہ چھوہر کریندے کیا ہن۔ معوذ تے معاذ ہی ابو جہل کوں ڈھائی کھڑے ہن بدر دے میدان وچ۔ ٹھیک ہے، میں آکھیا ٹھیک ہے، ڄلو اے گھوڑا اے میدان۔ اور واقعی انہیں دے گھر دی سیٹی جتوئی شمالی زندگی اچ نہ میں توں پہلے کݙی ہرین، نہ میݙے بعد کݙی ہرین۔ زندگی اچ پہلی تے آخری دفعہ صرف میں ہرایا ہم۔ الحمدللہ، جیویں ہݨ کھلدیاں کھیݙدیاں الیکشن لڑدے ودوں نا، تے انہیں دے منہ تے رویاں نہ ساݙے منہ تے کھل ہے۔ ایویں الیکشن لڑیا ہم ناظم دا۔ آخری ݙینہوار پولنگ تے میکوں سردار پپو خاں مل پیا ہائی سکول دے پولنگ تے۔ اساں کھلݨے ہسݨے بندے ایویں کھلدے ودے ہاسے، کڑاکڑے مریندے ودے ہاسے۔ انہیں دے منہ تے رویاں ہن، جھڳوں ہن۔ میکوں آہدے، عباسی صاحب، خوش ایویں تھیا ودیں جیویں شام کوں جیتیا پئیں۔ تے میں آکھیا، تیکوں کیا میں ݙساں جو میں ہرݨ واسطے لڑیا ہم؟ ایویں پکڑیم، کار دے اڳوں کھڑیم، پاسے والے شیشے کنوں۔ میں آکھیا، اپݨا منہ ݙیکھ، میݙا منہ ݙیکھ، خوشی کیندے منہ تے ہے؟ شام کوں میں آکھیا، ݙیکھیں نتیجہ کیا نکلدے۔ او آکھے، عباسی صاحب، ساکوں سمجھ نہیں آندی، ساݙے گھر دی سیٹ ہے، توں آہدیں میں جیت ویساں، کتھوں جیتسیں؟ تیݙے نال کون ہے؟ کیڑھا کونسلر تیݙے نال ہے؟ کیڑھا چیئرمین تیݙے نال ہے؟ میں آکھیا، تہاݙے نال کونسلر تے چیئرمین ہن، میݙے نال اللہ ہے۔ شام جو تھئی ہے، الحمدللہ، انہیں دے ووٹ 5000، میݙے 8500، 3500 ووٹیں دی لیڈ ݙے تے یونین کونسل جتوئی جیتیا۔ اڄ وی انشاءاللہ میں اپݨے غریب بھراویں کوں، شریف رشتہ داریں کوں، عزیزیں کوں، اقارب کوں، نوجوانیں کوں، بزرگیں کوں اللہ دی آس تے، اللہ دی مدد تے عوام دے تعاون نال میں میراݨیاں توں گھن تے بکیڑی اڈا رند تک ہک ہک وستی پھریا کھڑاں۔ انشاءاللہ العزیز 8 فروری دی شام کوں اللہ میکوں تے تہاکوں، کتاب دے نشان کوں، تہاݙے بھرا یحییٰ عباسی کوں ݙو تریہائی اکثریت نال اللہ سئیں جتویندا پئے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ وستی وستی پھردے ودوں۔ ٹھیک، اوں توں بعد ݙیکھݨے ونڄن کہ ایں بندے دی خدمات کیا ہن۔ میں 2001 توں گھن تے 2005 تک ناظم ریہاں۔ ونڄو، میݙے حلقے اچ ݙیکھو، الحمدللہ ایم پی اے دے برابر کم کریم۔ ناظم تھی تے، تہاکوں پتہ ہے ناظم the level کیا ہوندے، ڳلی نالی سولے۔ میں سڑکاں ہی وݙیاں وݙیاں بݨوا ݙتیاں ہن، میں سونی نہر تے پلاں ہی بݨوا ݙتیاں ہن، میں اپݨے حلقے چار نویں سکول ہی بݨا ݙتے ہن، میں اپݨے پورے شہر اچ ڳلی نالی ہر نویں بݨا ݙتی ہم۔ جتھوں کوئی ٹپدا ہا، الحمدللہ میݙی تختی لڳی کھڑی ہوندی۔ ولا لوک شودے آہدے ہن، ہے سئیں یحییٰ عباسی کوں تختی لاوݨ دا وݙا شوق ہے۔ میں آہدم، ظالم دا پترا، تیکوں 2 فٹ دی تختی نظر پئی ہے، جیڑھی 5 فٹ دی ڳلی بݨی ہے، اے نی نظری۔ ایں نسی آکھیا جو ڳلیاں بݨاوݨ دا وݙا شوق ہے۔ ایں آکھ چھوڑیس تختیاں لاوݨ دا وݙا شوق ہے۔ جیویں ول 5 سال بعد جیڑھے ویلے ناظمے دا گزٹ آئے نا کہ 5 سال اچ سب توں زیادہ ترقیاتی کم کئیں کرین؟ الحمدللہ، اڄ ہی ونڄو، ضلع کونسل the record پڑھو، 2005 دا گزٹ ݙیکھو، سب توں پہلا ناں تہاݙے بھرا یحییٰ عباسی دا لکھیا۔ زندہ باد۔ پورے ضلع میں پہلے نمبر تے آیا۔ میݙا تہاݙے نال وعدہ ہے، منشور ہے کہ اگر اللہ پاک میکوں ایم پی اے بݨایا، پورے صوبے اچ ترقیاتی کم اچ میں پہلے نمبر تے ہوساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میں انشاءاللہ اتھاں اپݨے علاقے وچ یونیورسٹی دے کیمپس گھن آساں۔ میں اپݨے علاقے اچ کارپیٹ روڈیں دا ڄال وچھیساں۔ میں اپݨے علاقے وچ دریا دے سپر بݨویساں۔ میں اپݨے علاقے اچ دریا دے کوٹلے مغلاں آلے پل دی کوشش کریساں۔ میں اپݨے علاقے اچ لیڈیز جینٹس یونیورسٹی دے سارے یونیورسٹی دے کیمپس گھن آوݨ دی وی سیز نال ملاقات کر تے، چانسلر گورنر نال ملاقات کر تے، وزیر اعلیٰ کوں آکھ تے، اسمبلی چوں قرارداد پاس کروا تے، تیݙے میݙے دھی تے پتر کوں ملتان، بہاولپور یونیورسٹی کینا ونڄݨا پوسی۔ انشاءاللہ اگر میں تیݙا ایم پی اے ہاں تاں یونیورسٹی دا کیمپس جتوئی اچ نکلسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ زندہ باد۔ ݙوجھے نمبر تے میں تہاݙی رشوت توں جان چھڑاوݨا چاہنداں۔ اڄ پٹواری دو ونڄ، جائز کم بغیر پیسے دے نہیں تھیندا۔ تھاݨے دار دو ونڄ، بغیر پیسے دے جائز کم نہیں تھیندا۔ تحصیلدار دو ونڄ، بغیر پیسے دے جائز کم نہیں تھیندا۔ کیوں؟ اگر میں تیݙا ایم پی اے، انشاءاللہ وعدہ کریندا کھڑاں، اگر تیݙا جائز کم رشوت نال تھیا یا شام توں پہلے او افسر تیݙے در تے معافی منگ تے پیسے واپس پچھے جا، نہ تاں شام توں پہلے انشاءاللہ معطل کرا تے ݙکھیساں۔ میں اگر ایم پی اے ہاں تاں غریب کوں رشوت کینا بھرݨ ݙیساں۔ میں ٻاہر دے افسر کوں غریب دے خون اچ کینا دھاوݨ ݙیساں۔ اے ایم پی اے کیوں نہیں رکیندے؟ آپ جو کاݨن، سارا ݙینہہ ݙو نمبر کم آپ کرویندن، کیویں روکن؟ اوئے عوام دے خون اچ نہ دھاں۔ میں نہ کہیں دا کاݨا، نہ ݙو نمبر بندے میݙے نال ودن، نہ ݙو نمبر بندیاں کنوں ووٹ منگدا وداں۔ ووٹ ہی غریبیں کنوں منگدا وداں، شریفیں کنوں، دین آلیں کنوں منگدا وداں۔ کم ہی غریبیں تے شریفیں دے کریساں۔ میکوں پتہ ہے تہاݙے ݙو نمبر کم کینی، انشاءاللہ کم ہی تھیسی، کم ہی مفت تھیسی۔ انشاءاللہ۔ تریجھے نمبر تے میݙا تہاݙے نال وعدہ ہے، میں تہاݙا چوری چکاری تے ڈکیتیاں توں جان چھڑویساں۔ لوگ آہدن، او کیویں؟ میں کیہا ایم پی اے ہووے ایماندار تے چور گھر ودے ہوون۔ جݙاں گھر ودے ہوون، سمجھ گھنے ایم پی اے دے راکھویں۔ اوندی رکھیل ہے۔ اے فرمائشی چوریاں کرویندے، ہیں واسطے انہیں کوں نہیں ڈھکویندے۔ اللہ پاک میکوں تہاݙا ایم پی اے بݨایا، یا قرآن چا تے توبہ کھڑے کریندے ہوسن، نہ تاں انشاءاللہ میݙے 5 سال اچ انہیں کوں جیلیں اچ ݙیکھسو۔ ہک پرچے نکلدے پئے ہوسن، ترے پرچے ٻئے ٹھکوائی کھڑا ہوساں انشاءاللہ۔ انہیں کوں میں گھر نہیں رہݨ ݙیوݨا تاکہ رات دی نندر تاں سکون دی کرو۔ چوتھا تے میݙا آخری منشور اے وے، ٻال پڑھیندو، دھی پتر کوں B A, M A, graduate, master degree holder, engineer, M Phil, مختلف ڈگریاں ݙیویندو۔ ول جیڑھے نوکری دا ویلھا آندے، پیو پتر ݙوہیں جتیاں گھسا گھسا تھک پوندو، لڑکا اوور ایج تھی ویندے، نوکری نی ملدی۔ کیا تیݙے میݙے M P A, M N اے کوں کوٹے اچ نوکریاں کینی ملدیاں؟ الاؤ، ملدیاں ہن؟ ولا کݙہیں تہاکوں مفت ملین؟ ادھیاں لاہور ویچی آندن، جیڑھے ادھیاں بچیندن، اتھاں دیرے تے انہیں دے منشی ریٹ لئی ٻیٹھے ہوندن۔ پر چپڑاسی دی منگو 20 لکھ دی ہے، پٹواری دی منگو 50 لکھ دی ہے، تھاݨیدار دی منگو 70 لکھ دی ہے، اگر ایس ڈی او دی منگو 1 کروڑ دی ہے۔ یعنی اݙوں پچھو تاں آہدن ساݙا 100 مربع ہے، 500 مربع ہے، 1000 مربع ہے۔ او میں کہ کوڑ مریندو، تہاݙے گاجریں دے مربعے ہن۔ سچے مربعے ہوون ہا تاں غریب دے خون اچ نہ دھو ہا، غریب کوں چپڑاسی دی نوکری نہ ویچو ہا۔ شریف والا میر ہزار دی عوام، میں تہاݙے نال وعدہ کیتی وینداں، اگر میکوں اللہ تہاݙا ایم پی اے بݨایا، میں غریبیں کوں نوکریاں وچیساں کائنا، گھن ای ڈبل آساں، ݙیساں غریبیں کوں، ݙیساں ای میرٹ تے، ݙیساں ای مفت۔ زندہ باد۔ زندہ باد۔ اگر میݙے دور اچ ہک نوکری وکے، چوک اچ کھڑ تے میݙا گریبان پکڑ گھنے، اجازت ہوسے۔ اے بکھے ننگے سنڄے لوسی جیڑھے اپݨے آپ کوں ٹھنڈ سمجھدن، بھلائی سمجھدن، سود تے گݙیاں گھدی ودے ہوندن، تہاکوں آہدن اساں ٻہوں وݙیاں بھلائی ہیں۔ اے تہاݙے خون اچ دھندن، اے تہاݙی سڑک تے ڳلی نالی توں پلدن۔ کعبے دے رب دی قسم ہے، انہیں کولوں گھر دا خرچہ نہ ہووے، اگر بے ایمانی کر تے تہاݙے منصوبیاں چوں پیسے نہ کھاون۔ میرا اپݨی خدمات ݙساں کہ میں ناظم ہم، ایم پی اے دے برابر کم کریں۔ ونڄو سونی نہر تے ݙیکھو روڈ بݨوائے، مغل نالے تے ݙیکھو روڈ بݨوائے، ٻیٹ سلیمان ونڄو سکول بݨوائے، کوٹلہ رحم علی چلہ وستی بھیلا ونڄو سکول بݨوائے، شٹاری وستی ونڄو ہائی سکول، مڈل سکول دا پورا بلاک نواں بݨوائے۔ میں اتھاں سونی نہر تے ٻہوں وݙا پل ݙتم، ترے ٹرالیاں کٹھیاں ٹپیاں ونڄن۔ میں او کم کیتن۔ اور اڳلی ڳالھ کراں، آخری ڳالھ، میݙے ٻہوں سارے پروگرام ہن، میں ٻہوں سارا لیٹ تھیا کھڑاں کہ ونڄو مغل نالے تے میݙا روڈ بݨیا کھڑے وے، مغل نالا کوٹلے والی مسجد دے پروں پے وے، جیڑھا مدوانیاں توں ایݙے ویندا پے، ایݙے ویندا پے اللہ ودی وستی، ایݙے ویندا پے مغل نالا چھڄڑے تے مدوانیاں توں، جیڑھے ایݙے ویندا پے، ہوندے اتے سڑک بݨی ہے وے 2 سال پہلے، ہوں سڑک تے سارے کھݙے پے پن، پتھر ہی رل ڳن۔ میں جیڑھا روڈ بݨایا ہا 2001 اچ، اونکوں 23 سال تھی ڳن وے، ڳنے دیاں ٹرالیاں ٹپدیاں کھڑین۔ اگر اوں میݙے بݨیا ہوئے روڈ دا ہک پتھر ترٹا پیا ہووے، میکوں ووٹ نہ ݙیوائے۔ زندہ باد۔ 23 سال بعد ایمانداری دے کم آپ ٻلیندن۔ تہاکوں چاہیدن وݙیاں گݙیاں تے پچھوں دھوڑاں، ہے رات دا ٹن تے ݙینہہ دا گم۔ تہاکوں اوہے امیدوار چاہیدن، وݙیاں بھلائی، جیڑھے ملݨ اچ نہ آون، جنہیں دے پچھوں بھڄو ودے، تھک پوندو، نظردے نہیں، فون چیندے نہیں۔ آؤ، میں تہاکوں دعوت فکر ݙیوݨ آیا کہ میݙے کم چیک کرو۔ اگر 23 سال بعد میݙے سکول نویں کھڑن، میݙیاں پلاں نویاں کھڑن، میݙے روڈ نویں پن، میں اے نہیں آہدا کھڑا روڈ ترٹا پیا ہووے، ونڄو ݙیکھو، فیصلہ کرائے، میݙے روڈ دا ہک پتھر ترٹا پیا ہووے، ووٹ نہ ݙیوائے۔ 23 سال بعد۔ ٻیا ول میں جبریل کوں سݙ ݙیواں، او الیکشن لڑے۔ مولوی لقمان صاحب، ڳالھ ایویں ٹھیک ہے، غلط ہے؟ ٻیا جبریل کوں سݙ ݙیو۔ اخلاق او پیش کروں کہ 38 سال اچ ہک مدعی نہ ہووے جیڑھا کہ میݙے نال زیادتی کیتی ہے۔ کردار او پیش کروں کہ تہاݙے سامݨے خدمات ہوون۔ ول 2010 اچ سیلاب ہے، لنڈی بھنڈی رامپور سارا ٻڈا پیا۔ واحد یحییٰ عباسی دا ڈیرہ ہا، جتھوں 1.5 مہینے تک روزانہ 20 دیگاں بریانی دیاں پکدیاں ہن، شاپریں اچ پیک تھیندیاں ہن، ڈالے کرائے تے گھدی کھڑا ہم، 1.5 مہینہ 45 ݙینہہ تک لوکیں کوں کھاݨا پچائم، جے تک اپݨے گھر واپس پئے۔ اڄ تک نہ فیس بک تے فوٹو ݙیکھسو، نہ اخبار اچ پڑھیا ہوسے۔ ول 2019-20 اچ کرونا آئے۔ قاری عتیق صاحب شام کوں کھلائے۔ ول 2019-20 اچ کرونا آئے۔ کرونا وچ واحد یحییٰ عباسی دا ڈیرہ ہوئے۔ میں آکھیا نا میݙے پیٹی بھرا صرف میݙے تے اعتراض کرے۔ جٹ کرے ہی نہ کریسی۔ انشاءاللہ۔ کیونکہ ڄٹ کوں عالم دی قدر دا پتہ ہوندے۔ تے گھر دا پیر چلھ دا وٹا ہوندے۔ حالانکہ میں وٹا ماریا کݙہیں کائنی، خوامخواہ وی رس ویندے۔ جتھوں وٹے کیا کھلے جھلیندن، اتھوں نہیں رسدے۔ جتھوں روز مندے کھاندن، اتھوں نہیں رسدے۔ ٹھیک ہے، پوری توجہ کرے کہ میں 2019-20 اچ کرونا آئے، واحد یحییٰ عباسی دا ڈیرہ ہا۔ جیڑھے ویلے دکاناں بند تھن، ریڑھیاں بند تھن، مزدوریاں بند تھن، کھوکھے بند تھن، تہاݙی وستی تے موضعے کوں پتہ ہے، اے تک میݙا راشن آیا ہا۔ 3 مہینے تک میں اپݨے ڈیرے تے راشن چلائے، 6000 گھریں چ راشن پہنچائم اور 6 کروڑ روپے دا راشن میں اپݨی جیب وچوں چلائم۔ 1 روپیہ کہیں کوں چندہ منگیا ہویم ݙسو، کݙہیں فیس بک تے فوٹو ݙتا ہویم، کݙہیں اخبار وچ فوٹو ݙتا ہویم ݙسو۔ کیوں جو میں رب دی رضا واسطے چلایا ہم، لوگیں کوں ݙکھاوݨ واسطے کائنا چلایا ہم۔ ول ہوں کرونا وچ تبلیغی جماعتاں پھس ڳن۔ میکوں اے سی صاحب the phone ہے، عباسی صاحب، تبلیغی جماعتاں کرونا پھیلیندے ودین، انہیں کوں تھاݨے اچ ٻلہیندے پیوں، حوالاتیں اچ۔ میں کہیا خبردار، ہک تبلیغی کوں ٻلہایا ہووے، تھاݨے کوں بھا لڳ ویسیا۔ میکوں اے سی صاحب آہدے کیا کراں، 250 بندہ کتھاں ٻلہاواں، جا کائنی۔ میں کہیا میکوں ݙے۔ 250 بندہ گھدم، 22 جماعتاں ہن۔ سدھا گھدی ڳیا جلوس، اپݨے مدرسے ٻلہائم۔ 40 ݙینہہ تک شادی ہالیں چوں کھاݨا پکویندا رہ ڳیا۔ 40 ݙینہہ تک 250 بندے کوں صبح شام کھاݨا کھوائم، بیمار تھن دوائی گھنوائیم۔ آخری ݙینہوار جیڑھے کرونا ختم تھئے، 7.5 لکھ روپے دیاں گݙیاں کرائے تے کر تے ہر جماعت کوں میں گھر تک عزت نال۔ زندہ باد۔ کوئی آکھ سڳدے، عباسی صاحب اڄ تک تاں نہیں وی ݙسیا، نہ سوشل میڈیا تے سٹی، نہ اخبار اچ ݙتی، نہ کݙہیں تقریر اچ ݙسیا وی، نہ جمعے اچ، نہ قل خوانی اچ۔ اڄ کیوں ݙسیندا کھڑیں؟ تاں میݙا جواب اے ہے، ہیں واسطے ݙسیندا کھڑاں جو متاں تہاݙے اکھیں کھل پوون کہ جیڑھا بندہ بغیر اقتدار دے اتنا خدمت کر سڳدے، اگر اللہ اوکوں اقتدار ݙتا تاں او عوام دی کتنا خدمت کریسی۔ سبحان اللہ۔ ݙسݨ دا مقصد ہے، اپݨے نمبر بݨاواں ہا، ہوں ویلے فیس بک بھر ݙیواں ہا۔ اپݨے نمبر بݨاواں ہا، ہوں ویلے اخبار بھر ݙیواں ہا۔ اپݨے نمبر بݨاواں ہا، ہوں ویلے فوٹو چھک تے ویڈیو بݨا تے دنیا کوں ݙکھاواں ہا۔ 15 سال پہلے سیلاب اچ چلایا ہم، 5 سال پہلے کرونا اچ چلایا ہم، ووٹیں واسطے کائنا چلایا ہم جو الیکشن لڑساں تے 15 سال پہلے چلاوݨ شروع کراں۔ رب میکوں ݙتے، میں یا مدرسے تے لیندا پیاں، یا غریبیں تے لیندا پیاں، یا اپݨے تے لیندا پیاں۔ اے کائنی جو میں مربعے تے فیکٹریاں بݨا گھدیاں ہوون۔ الحمدللہ، دین دا کم کریندا تاں سوہݨا کریندا، غریبیں دی خدمت کریندا تاں سوہݨی کریندا، جیڑھا کم کریندا خوبصورتی نال کریندا۔ آؤ، میں تہاݙے کولوں وی پچھݨا چاہندا، اگر ہک بندے دا اخلاق اے ہووے، کردار اے ہووے، او خود عالم، اوندا والد عالم، اوندا بیٹا مولانا صدیق حیدر عباسی، تریجھی نسل دین دی خدمت کریندی ٻیٹھی ہووے، لوکیں دیاں ترے ترے نسلاں لٹ مار تے لڳ ڳئن، ساݙی تریجھی نسل ہی دین دی خدمت اچ آئی ٻیٹھی۔ سبحان اللہ۔ ول اگر میݙیاں ڳالھیں ہوون سچیاں، میݙیاں ڳالھیں ہوون دل دیاں، ہاں، ول کجھ لوک آکھسن، ہیں سئیں، اساں ووٹ او چھوٹا جیڑھا نا، او اݙے کریم کوں ݙیندے پیوں۔ میں کہیا کیوں؟ ڄݨوں دین کوں تخت تے گھن آوݨے۔ میں کہیا ایمان نال ݙسو ہاں، میݙی ڳالھ ہاں دے کنے نال سݨی ونڄائے۔ ایمان نال ݙسو، دین کوں تخت تے اوہو گھن آوسی آصف سلیم میݙا بھرا، جیڑھا دین کوں منہ تے نی گھن تے آ سڳیا؟ ایمان نال ݙسائے۔ اے اللہ دے بندے، پیسے دے زور تے ٹکٹاں گھن ویندن، تہاݙے ووٹ گھنݨ واسطے پیسے والے لوک تہاݙے تے حملے تے قبضے کر ویندن۔ دین کوں تخت تے گھن آوݨے تاں علماء کوں تخت تے گھن آؤ۔ اے ختم نبوت دی ڳالھ کریسن، اے صحابہ تے اہل بیت دی ڳالھ کریسن، اے مسجد تے مدرسے دی ڳالھ کریسن۔ اگر او آہدن کہ اساں دین کوں تخت تے گھن تے آسوں، ول صرف ایہو چھوٹا جیہا مطالبہ تاں میݙے بھرا کنوں کرائے چا کہ پہلے دین کوں منہ تے تاں گھن آ۔ جے دین کوں منہ تے نبی دی سنت اچ نی وی گھن تے آ سڳدا، اساں کیویں منوں کہ توں دین کوں تخت تے گھن تے آؤسیں؟ دین کوں تخت تے گھن تے آوݨے تاں ول مولانا خادم حسین رضوی رحمت اللہ علیہ آکھیا، علماء کوں اسمبلی اچ گھن ویسو تاں دین تخت تے آؤسے وے۔ ہݨ میں اپݨیاں ساریاں ڳالھیں بڑے اختصار نال تہاکوں ݙسین۔ اگر میݙیاں ڳالھیں تہاکوں آیاں ہوون پسند، میݙیاں ڳالھیں ہوون سچیاں، میݙیاں ڳالھیں ہوون دلوں، تہاݙا دل آہدا ہووے کہ تہاݙے چھوٹے ووٹ دا حقدار یحییٰ عباسی ہے، وݙا ووٹ جیکوں مرضی ݙیو، پارٹی برادری کوں راضی کرو، میں صرف چھوٹا ووٹ ایم پی اے دا کتاب دے نشان دا منگدا کھڑاں، چٹی پرچی والا ووٹ ہوسے وے، جیڑھا ایم پی اے دا چھوٹا ووٹ کتاب دے نشان کوں ݙیوے، ݙوہیں ہتھ کھڑا کر تے وعدہ کرو کہ انشاءاللہ چھوٹا ووٹ کتاب دے۔ آکھو جی انشاءاللہ۔ ہتھ لنڈے نہ، لنڈے نہ، پورے ہتھ شیریں آلی کار کھڑے کرو۔ جیویں مولوی عتیق تے مولوی لقمان صاحب کھڑے کیتی ٻیٹھن، اونویں کھڑے کرے۔ کس کا؟ ووٹ کس کا؟ ووٹ کس کا؟ اور تساں آکھسو اسلام کا، ایمان کا۔ ووٹ کس کا؟ کتاب کا۔ ووٹ کس کا؟ جیت کس کی؟ نعرۂ تکبیر، شانِ رسالت، تاجدارِ ختم نبوت، تاجدارِ ختم نبوت، عظمتِ صحابہ، ناموسِ صحابہ، دفاعِ صحابہ، شہدائے ناموسِ صحابہ، اسیرانِ ناموسِ صحابہ، نعرۂ تکبیر۔ اللہ پاک تہاݙے علم وچ، عمل وچ، رزق وچ، عمر وچ برکت عطا فرمائے۔ جی۔ الحمدللہ علاقے دے اندر